السلام علیکم ناظرین کرام، کیا حال چال ہن تہاݙے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کرینداں ٻہوں اچھی عید گزردی پئی ہوسی تہاݙی۔ سب کنے پہلے تے اساں یعنی کہ چھپے رستم ٹیم پوری تہاکوں عید مبارک ݙیوݨا چاہسی۔ ٻہوں دل دی خوشیاں نال، دل دی اتھاہ گہرائیاں نال تہاکوں ساریاں کوں، سارے بھراواں کوں عید مبارک۔ اچھا دوستو، اساں اڄ عید دے لحاظ نال، عید دے تیاریاں دے لحاظ نال ہک ایسا پروگرام اساں بݨائے، ہک ایسا پروگرام اساں بݨاوݨ دی کوشش کریندے پئے ہیں کہ تساں لوکاں دے سامݨے ہک ایسا کھلا سرعام ویو گھن کے آؤں کہ تہاکوں پتہ لڳے کہ ساݙے وسیب دے وچ کیویں عید دا ماحول ہوندے تے کیویں لوک عید دی شاپنگ کریندے پئے ہوندن، کیا انہاں دے تاثرات ہوندن، کیا خوشیاں ہوندن، کیا غریب دی حالت ہوندی ہے، کیا امیر دی حالت ہوندی ہے۔ اے ساری چیزاں اساں تہاݙے نال سانجھا کرݨ واسطے ہک نویں پروگرام دا شہر اساں آغاز کیتے۔ ایں پروگرام دا ناں اساں رکھے کہ سارے شہر دے حالات۔ سارے شہر دے حالات اساں انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ ہر شہر دے وچ ہک ہک جگہ ہے، او جگہ انشاءاللہ اساں تہاݙے نال شیئر کریسوں۔ جناب، ایں ٹائم اساں فرسٹ ٹائم ہک جیڑھا شو کریندے پئے ہیں، قصبہ مڑل اڈا دے وچ اساں اتھاں موجود ہیں۔ قصبہ مڑل دے وچ اساں آئے ہیں، اساں لوکاں کوں ݙٹھے، لوکاں دی محبت ݙٹھی ہے، لوکاں دے اخلاق ݙٹھے، لوکاں دا کاروبار، لوکاں دی یعنی کہ شاپنگ، عید دے حوالے نال ٻہوں کجھ چیزاں یعنی کہ چینج تھیاں پئن۔ اساں انشاءاللہ او سارے تہاݙے نال شیئر کریسوں۔ تے نال جیڑھا نا اے قصبہ مڑل دی میں تھوڑا ݙسیندا چلاں کہ اے جیڑھا نا ایں سائیڈ تے جیڑھا اے روڈ ویندا پئے، اے روڈ شجاع آباد ویندا پئے سئیں۔ اے شجاع آباد کنوں مطلب اتھاں ونڄ کے شجاع آباد کوں ملدا ہے۔ اوندے بعد ہک جیڑھا ایں سائیڈ تے روڈ ویندا پئے، اے ملتان ویندا پئے۔ ملتان تے شجاع آباد دے درمیان دے وچ جیڑھا سینٹر ہے، او اوکوں اساں اڈا قصبہ مڑل آہدے ہیں۔ مین اتھاں جیڑھا ہک سٹینڈ ہوندے، او ہائی ایس دا سٹینڈ ہوندے۔ اتھاں ہائی ایس یعنی کہ مین 10 منٹ واسطے رکدی ہوندی ہے۔ تے اوندے بعد جیڑھا نا اساں ایندے قصبہ مڑل دے حوالے نال بھئی ایندا ناں قصبہ مڑل کیں رکھیا، کیویں بݨیا، تے ایندی تاریخ دے حوالے نال، اوندے بعد لوکاں دے تاثرات، لوکاں دے یعنی کہ عید دے حوالے نال کجھ خواہشاں، خوشیاں، سارے اساں انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ تے انشاءاللہ ہݨ اساں ٹردے ہیں، ذرا ݙیہدے ہیں ماحول کہ کیویں ماحول ہے۔ بریک نہ لڳ ڳئی۔ ٹھیک ہے، کیندے کول جلوں؟ السلام علیکم لالا۔ وعلیکم السلام۔ لالا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اچھا لالا، کݙے ویندے پئے؟ گھر۔ گھر ویندے پئے؟ کوئی شاپنگ کرݨ ڳئے ہوئے یا ویسے اپݨا تیل پالش کرݨ ڳئے ہوئے؟ نہیں، نہیں، شاپنگ کرݨ ڳئے ہوئے۔ اچھا، کیا کیا کیتے ہوئے لالا؟ اے سئیں، جلیبیاں کھادے ودے ہیں۔ اچھا۔ تہاکوں عید کیویں مطلب اچھی لڳدی ہے کہ پہلی عید ہوندی ہے ساݙے مسلماناں دی، کتنی مطلب خوشی والی عید ہوندی ہے تے کیویں حساب کتاب ہوندے؟ صحیح ہے نا، اچھی جی۔ تساں سارے دی عید اچھی گزردی ہوندی؟ صحیح گزر ڳئی۔ چلو ٹھیک ہے، مہربانی لالا، بہت شکریہ، جزاک اللہ۔ او ٻالو، تساں ݙساؤ، تہاݙی عیداں صحیح گزردین؟ لالا ہے کھڑے تے ساݙا بزرگ بھرا، اساں انہاں نال ڳالھ کریندے ہیں۔ لالا، کیا حال ہے سئیں؟ اللہ دا کرم سئیں۔ لالا، تیرا ناں کیا ہے؟ محمد شہباز سئیں۔ لالا، تساں ساݙے ناظرین کوں اڄ عید دے موقع تے کیا سݨاوݨا چاہسو؟ مبارکباد ݙیوݨا چاہسوں اور سارے جتنے دوست ہن اپݨے قصبے مڑل دے، جی۔ اور آل ٹو آل جتنے پاکستان دے دوست ہن، میں انہاں کوں مبارکباد ݙیوݨا چاہساں۔ جی، مہربانی، جزاک اللہ، مہربانی سئیں۔ اچھا، ہک ساݙے نال بزرگ ٻئے موجود ہن، انہاں نال سلام دعا کریندے سئیں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام سئیں۔ چاچا سئیں، کیا حال ہن؟ الحمدللہ سئیں۔ ناں کیا ہے سئیں تہاݙا؟ میرا حاجی ریاض ہے۔ اچھا، حاجی ریاض صاحب، سب کوں پہلے تہاکوں عید مبارکاں ایڈوانس۔ تے ݙوجھی ڳالھ اے ݙساؤ کہ قصبہ مڑل ایندا ناں کیوں رکھے نے؟ بس کہ قصبہ مڑل، مڑل رہندے نے، قصبہ مڑل رکھے نے۔ جی، عید کیویں گزردی پئی سئیں؟ عید الحمدللہ بہترین ہے پیا، مبارکباد تھی ڳئی، جیڑھے جیڑھے سݨدے کھڑن یا ݙیہدے کھڑن، یکیاں کوں عید مبارک تھی ڳئی۔ پردیس والے واسطے کیا آکھسو؟ یا کہ پردیس والے واسطے تے عید کتھے ہوندی، کیا نہیں ہوندی عید؟ اے ڳالھ تے ہے واقعی۔ انہاں واسطے تے عید اپݨے وطن وچ ہے پئی۔ ہائے، ہائے، صحیح ڳالھ ہے۔ باقی پردیس واسطے کیا عید ہے پئی؟ عید پڑھی تے سم ڳیا، بس نہ کہیں ٹرا نہ پھرا۔ تہاݙی ہمت ہے سوہݨیو، تہاݙی ہمت ہے۔ تساں اتھاں ٻہہ کے عید کریندے ٻیٹھے وے، تساں اتھاں ساݙے حالات ݙیہدے ٻیٹھے وے، اتھاں کوئی ہک ماحول یاد آندا پیا ہوسی کہ یار اتھاں کیا تھیندا ہے تے ہݨ کیا تھیندے۔ تے ایویں اساں ڳالھ مہاڑ دا سلسلہ ودھیندے ہیں، اساں لوکاں نال ڳالھیں کریندے ہیں، کجھ تہاکوں دکاناں ݙکھیندے ہیں، کجھ حلوائی والے دکاناں ݙکھیندے ہیں، کیونکہ سب توں زیادہ جیڑھا نا شجاع آباد تے ملتان دی جیڑھی وراثت ہے، کیفیت ہے، او جیڑھا نا مٹھاس نال زیادہ ہوندی، مٹھائی اتھاں زیادہ اساں تقسیم کریندے ہیں۔ اوندے بعد اساں ہک لالے کول ڄلدے ہیں کہ انہاں عید دیاں کیا تیاریاں کیتن، انہاں دے عید دے لحاظ نال کیا انہاں دا ڳالھ مہاڑ کریندے ہیں، انشاءاللہ جیڑھا نا انہاں نال ݙیہدے ہیں کہ کیا آہدن۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ لالا سئیں، تہاݙا کیا ناں ہے؟ زاہد حسین۔ زاہد حسین سئیں گڈھیری ویچݨ والے ہن۔ اساں انہاں کولوں پچھدے ہیں کہ انہاں دی عید کیویں تھیندی پئی ہے، عید دیاں کیا تیاریاں تھی چکیاں ہن تے انہاں دا عید دے دوران دے وچ یا ماہ رمضان دے وچ کتنی مطلب سیل تھی ویندی ہے۔ لالا سئیں، ذرا ساکوں 2 منٹ ٹائم کڈھ کے ݙسیسو۔ سئیں، تساں عید دی شاپنگ کر گھدی ہے؟ الحمدللہ۔ ٻال ٻچے راضی ہن تہاݙے؟ یا بالکل۔ سب کنے پہلے تاں تہاکوں عید مبارکاں تھیون۔ تے اے ݙسائے کہ تہاݙی روزی روٹی ماشاءاللہ چنڳی تھی ویندی ہے؟ الحمدللہ۔ اللہ پاک خوش رکھے تہاکوں۔ مہربانی سئیں، تساں 2 منٹ ساکوں ٹائم ݙتے۔ اوندے بعد جناب اساں ہک ڄلدے ہیں، ݙوسرا سٹور ہن، اوندے سامݨے کوئی ݙو بندے ٻیٹھن تے انہاں نال ڳالھ کریندے کہ او لوک کیا سوچیندے پئن، انہاں دی عید مطلب کیویں تھیندی پئی ہے تے عید دا کیا کیا تیاریاں تھی چکیاں ہن۔ اساں بیسیکلی تہاکوں حالات ݙکھاوݨا چاہندے کہ ساݙے حالات کیا ہن ساݙے وسیب دے۔ چاچا سئیں، کیا حال ہن؟ کیا کریندے وے اتھاں؟ اتھاں ہی اللہ دی رحمت ہے، دکان ہے۔ اے دکان اپݨی یا ویسے نگرانی تے ٻیٹھے وے؟ نگرانی تے ٻیٹھے۔ ماشاءاللہ، چاچا سئیں نگرانی تے ٻیٹھن۔ اچھا، سب کنے پہلے تاں تہاکوں عید مبارکاں تھیون۔ تے اے ݙساؤ کہ تہاݙی عید کیویں گزردی ہے؟ اللہ دی رحمت ہے سائیں۔ کوئی خریداری کیتی ہے وے؟ کیوں نہیں کریندے پئے؟ لوک کریندے پئے، گھدی پئے، آندے پئے، ویندے پئے۔ تساں اپݨے واسطے کیا سپیشل کیتے؟ ساݙا اپݨا علاقہ شجاع آباد۔ ماشاءاللہ، اے سئیں شجاع آباد کیوں تشریف گھن؟ اچھا، او جیڑھا چھوہراں کولوں، جیڑھے پڑھے لکھے چھوہر انہاں کولوں۔ مٹھائی والی تو اڳے کمائی دی۔ کمائی دی، ہاں جی، بول۔ پڑھے لکھے بیٹھے، بی ایس سی کلیئر کی۔ چلو سئیں، اڄ ول تہاکوں ہک مٹھائی دی دکان ہے وڑینے۔ ݙیکھ گھنو، رس گلے ہن سئیں، گلاب جامن ہن، برفی بادام ہے، ڈائٹ برفی ہے، پستہ۔ اے ساݙے ہک چھوٹا شہر ہے، قصبہ مڑل، ہوندے وچ اتنے سارے چیزاں موجود ہن۔ تے سئیں انگریزاں کوں کیا پتہ بھئی اے چیزاں کیا ہوندیاں ہن۔ اساں ڄلدے ہیں سئیں، ڳالھ مہاڑ کرینے۔ لالا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا، ساکوں بڑی خوشی تھئی تہاݙی دکان وچ آ کے، بڑا اچھا لڳے، بہت اچھا تساں سیٹ اپ کیتا ہے۔ کیویں سیل تھی ویندی ہے؟ جی الحمدللہ، شکر اللہ پاک کا، جو روزی لکھی ہوئی ہے صحیح ہو جاتی ہے۔ اچھا، بہت اچھی بات ہے جناب۔ یہ بتائیں کہ عید کے حوالے سے یہاں پر کیا ارینجمنٹس ہوتے ہیں اور کیسے لوگ آتے ہیں، ان کے لیے پھر کیا پیکج ہوتا ہے، آپ ذرا یہ بتائیں گے؟ یہاں پہ ارینجمنٹس اور پیکج بس یہی ہوتا ہے جو عام روٹین میں جو یعنی کہ سیل ہوتی ہے، یعنی کہ جو ریٹ چل رہا ہے۔ صحیح۔ بس۔ اچھا، پھر تو اس کا مطلب ہے آپ کے کمائی کے دن ہیں، اور ان دنوں میں آپ یہ جو کمائی کرتے ہیں اس کا کیا استعمال کرتے ہیں؟ یہی اپنا کاروبار میں اور اضافہ کرتے ہیں، یعنی کہ جو انسانوں کے لیے جو ہم سے ہو سکتا ہے، یعنی کہ جو پیسہ اکٹھا ہوتا ہے۔ اچھا، آپ ہمیں کیا سنا رہے ہیں عید کے حوالے سے؟ کیا سنا رہے ہیں؟ چلیں، الٹی گنتی سنا دیں۔ 10 سے، 10، 9، 8، 7، 6، 5، 4، 3، 2، 1۔ ماشاءاللہ، بہت ہی لگتا ہے کہ سمجھدار بندے ہیں۔ جناب، چھوٹے بھائی ہمارے ساتھ موجود ہیں۔ چھوٹے بھائی، آپ ہمیں کیا سنائیں گے عید کے حوالے سے؟ کچھ نہیں سنائیں گے جناب، یہ ہمارے ڈیوے فنکار ہیں، ان کو کچھ نہیں پتا۔ چلو، اس کے بعد ہم آگے آپ کو لیے چلتے ہیں۔ ایک یہاں پہ کیا؟ آؤ، آؤ، گھن آؤ، گھن آؤ، گھن آؤ، یہ عمر کی کھڑی ہے۔ سئیں، ہݨ تہاکوں گھن ڄلدے ہیں ہک استاد کول، ہک ڈرائیور کول، جیڑھا یعنی کہ سارا سال ایویں شودا گݙی بھڄائی رکھدے، بھڄائی رکھدے۔ تے اوندے کول پچھدے ہیں کہ اوندی عید کیویں ہوندی ہے، اوندی عید کیویں گزردی ہے، اوندے کیا خوشیاں ہوندین، کیا خواہشاں ہوندین۔ استاد جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ استاد جی، تہاکوں ٻہوں زیادہ عید مبارک۔ خیر مبارک، تہاکوں دلی عید مبارک۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ ذرا پردیس والے تے باقی لوگ ݙیہدے پئے، ذرا انہاں کوں عید مبارک تساں آکھ ݙیسو۔ اے ساریاں کوں ساݙے طرفوں دلی عید مبارک ہووے سئیں۔ اچھا استاد جی، ہائی ایس چلیندے پئے وے، تساں عید دی کوئی شاپنگ کیتی ہوسی، ٻالاں واسطے خریداری کیتی ہوسی، تے کیویں تھی ڳئی، زبردست تھی ڳئی؟ فی الحال تاں سئیں کوئی شاپنگ شوپنگ نہیں کیتی، اڄ رات شاپنگ کریسوں، اڄ رات ویلھے تھیسوں۔ ݙیکھ گھنو سئیں، ݙیکھ گھنو سئیں، اے اتنا خوش تھی چکے، آخری مطلب چاند رات آوݨ والی ہے، لیکن کجھ ایسے حالات ہوندن جنہاں نال تھوڑا مینج کرݨا پوندے، لیکن استاد دی ہمت ہے کہ سب کجھ چلدے پئن۔ تے اڄ ہݨ انشاءاللہ ویسن، روزی کر کے ویسن، ٻالاں کوں یعنی کہ مٹھائیاں وی ݙیسن، کپڑے وی گھن ݙیسن، جُتیاں وی گھن ݙیسن، ٻہوں اچھا ماحول بݨ ویسی۔ مہربانی سئیں۔ بہت مہربانی۔ اڄ سئیں ساݙے کول ہک ݙیوا فنکار ہک ٻیا آ ڳئے، ایندے نال تہاکوں ملویندے۔ کیا حال ہے سئیں؟ اڳے کول کجھ فرق ہے نا۔ ایہ کوئی فرق ہے میاں تھوڑا جیہاں، پچھدے کیڑھا فرق ہے؟ بس جیڑھا توں فرق سمجھ۔ چلو سئیں سمجھ گھنو جیڑھا فرق سمجھدے، نظر آندا پیا سی فرق سارا۔ کیا ناں ہے سئیں تیݙا؟ محمد عامر۔ عامر صاحب سئیں ساݙے نال ہن۔ قصبہ مڑل اچ وے؟ جی ہاں، جی ہاں۔ کیا سݨیندے پئے وے؟ تہاکوں اتے پچیندے پئے۔ اتے پچیندے پئے وے۔ سݨو سئیں، ساکوں اتے پچیندے پئے۔ کیویں؟ جیویں وݨنا چاہندن ٻئے۔ کیا سݨاوݨ چاہندے وے ساکوں؟ جہاز اتے، جہاز اتے۔ جہاز اتے؟ آواز نہیں آندی پئی یار، میں کدھر عذاب ہے۔ تیکوں سمجھ نہیں آندی لالا، توں ذرا جیڑھا نا سرے تیل لا کے آ والاں میں۔ اچھا، اوں دے بعد جناب تہاکوں گھن ڄلدے ہیں ہک ٻئی حلوائی دی دکان تے، کیونکہ اتھاں سب توں زیادہ جیڑھا نا حلوائیاں دی دکان تے، اے سارا قصبہ مڑل دا ماحول ہے، ہک مین اڈا ہے، اتھاں چوک ہے۔ تے اوں دے بعد اتھاں سب توں زیادہ جیڑھی ایں ٹائم سیل تھیندی پئی، او سیواں سیل تھیندیاں پئن۔ اوں دے بعد ہک چاچے کول ڄلدے ہیں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ اے سئیں ساݙے چاچے ہن اتھوں دے، ماشاءاللہ بڑی اچھی مٹھائی بݨیندن تے ٻہوں زیادہ وکدی انہاں دی مٹھائی۔ چاچا سئیں، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک سئیں، اللہ۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ محمد اعظم۔ چاچا اعظم صاحب ساݙے نال ہن۔ چاچا اعظم، سب کنے پہلے تاں تہاکوں ٻہوں زیادہ عید مبارک۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ ساݙے ناظرین ݙیہدے پئن، تساں انہاں واسطے کیا آکھسو؟ کیا آکھوں؟ جیڑھا کجھ آکھو آکھ ݙیسوں۔ عید مبارک سئیں۔ اے مٹھائی واسطے جیڑھا نا تعاون کر ݙیو۔ کیویں سیل تھی ویندے چاچا جی؟ بہترین تھی ویندی۔ عید والے ݙینہہ کیا مصروفیات؟ ایہ سموسے، پکوڑے، جلیبیاں۔ ماشاءاللہ، اے انہاں دا کیا حساب ہوندے؟ کیویں ݙیندے وے؟ اے کیا چیز ہے؟ انہاں کوں، انگریزاں کوں تاں کیا نہیں پتہ نا بھئی کیا چیز ہے۔ اے سئیں نختی مٹر انہاں کوں آہدن، تے انہاں کوں سئیں، اے سئیں مٹر ہن، انہاں کوں مٹر آہدن۔ اے ٻاہر والا کم ہے۔ او ہک اندر کم ہے، او پروفیشنل لوکاں واسطے اے، لیکن سارے دیسی لوکاں واسطے اے سئیں مٹر ہے سئیں۔ اوندے بعد اے نکتی آکھی ویندی ہے، اے انہاں دا پیچ اپ کر کے ہک اچھا جیہاں یعنی کہ ڈیلیشس جیہاں ٹیسٹ بݨ ویندے۔ مہربانی چاچا سئیں، اللہ خوش رکھے تہاکوں۔ ہک منٹ۔ جیویں کہ سئیں تہاکوں پتہ ہے کہ مٹھی عید ہے، مٹھاس ہر پاسے ونڈیندی پئی ہے، مٹھا مٹھا دور ہے، مٹھے مٹھے لوگ ہن، مٹھی مٹھی عوام ہے۔ اساں جناب ایں لحاظ نال ہݨ ٹردے ویندے ہیں، اپݨا ہک نویں چیز جیڑھی ہے یعنی کہ تہاکوں نظر آندی پئی ہے، اے کوئی نویں نہیں ہے، کوئی روٹی نہیں، اے کوئی پیزا وغیرہ نہیں ہے، اے سئیں سیویاں۔ اے سیویاں ایسے ہن یعنی کہ تساں مطلب ہک دفعہ یوز کر کے ݙیکھو نا، تہاکوں اتنا اچھا ٹیسٹ ملسی۔ انشاءاللہ ہݨ اساں چاچے نال ڳالھ کریں کہ کیویں بݨن تے انہاں کوں لوگ کیویں گھنن تے ایندا کیا حساب کتاب ہے، کہ کیویں وچنن تے اے کیویں بݨن۔ السلام علیکم چاچا۔ سلام بھائی جان۔ چاچا کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہے۔ چاچا ایندا ناں کیا ہے؟ اے پھیمݨی۔ اے سئیں پھیمݨی ہے، پھیمݨی کوں کیویں بݨیندن؟ اے گھیو نال تیار تھیندی ہے۔ اے پہلے گھیو نال تیار تھیندی ہے، مطلب اے تساں بیسن نال کریندے وے یا میدے نال؟ میدے نال۔ میدے نال۔ اے چاچا کیویں حساب وچیندے وے؟ اے 200 روپے کلو۔ 200 روپے کلو چوکھی بݨ ویندی ہے؟ 5-7 مݨ ویندی ہے۔ 5-7 مݨ سئیں جناب دی وک ویندی ہے۔ اے ݙساؤ کہ جیڑھی 1 کلو ہوندی ہے، اوندے وچ کتنے بندے کھا سڳدے؟ 1 کلو وچ 8-10 بندے کھا سڳدے۔ ماشاءاللہ سئیں، 1 کلو 8-10 بندے کھا گھنن، 200 روپے کلو بڑا اچھا ٹیسٹ ہوندے تے گھی والا ٹیسٹ ہوندے۔ اوندے بعد ہݨ تہاکوں ملوینے۔ چاچا ہونی ساݙے نال موجود ہن، اساں چاچا ہونی نال ڳالھ کریں۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ چاچا سئیں، تہاݙا کیا گڈ ناں ہے؟ اسماعیل۔ محمد اسماعیل صاحب ساݙے نال ہن۔ چاچا جی، انہاں کوں پچھدے ہیں کہ تساں اے ݙساؤ کہ تہاݙی عید کیویں گزردی پئی ہے؟ بس صحیح ہے، شکر الحمدللہ۔ اچھا، عید دے اتے تساں کیا کیا مطلب خریداری کیتی ہے ٻالاں واسطے، نکے ٻالاں واسطے، جیباں جیڑھے خالی تھی ونڄن بندے کوں کیویں، یعنی کہ او آہدن میکوں ابو میکوں اے چیز چاہیدی ہے، میں گھنساں، تے تساں اوں ویلے تہاݙی کیا فیلنگ ہوندی ہے، اوں ویلے ٻالاں کوں عیدی کیویں ݙیندے وے، مطلب او حساب کتاب ذرا ناظرین نوں ݙسائے۔ اڄ کپڑے گھنن، جتی گھنن، جیڑھی شے آہدن آ گھن گھنن۔ اچھا۔ ہاں جی۔ تہاکوں پہلی عیدی کݙݨ ملی ہئی؟ پہلے عیدی کیا مقصد؟ مطلب پہلی عیدی تہاݙے والد صاحب نے یا والدہ صاحبہ نے تہاکوں مطلب عیدی ݙتی ہے تے کتنی ملی ہے تے کݙݨ ملی ہے؟ ساکوں تاں مطلب 100 روپیہ ݙیندے نے۔ اوں ویلے سئیں 100 روپیہ ٻہوں وݙی چیز ہوندی ہے، 100 روپے دے لحاظ نال۔ ہک بزرگ ہونی چاچے ساݙے نال موجود ہن، انہاں کوں پچھدے ہیں کہ چاچا جی تہاکوں عیدی کݙݨ ملی ہئی؟ ایݙے ذرا ݙکھائے۔ جی جی، ساکوں عیدی پتہ نہیں، 1997، 96 ساکوں ماء پیو ݙتی ہے۔ اوندے بعد اساں خود کرݨ پئے، خود کفیل ہیں۔ الحمدللہ آپ کماندے پئے، آپ کھاندے پئے۔ ماشاءاللہ، ٻہوں اچھی ڳالھ کیتی ہے۔ تے ہݨ انشاءاللہ تہاکوں گھن ڄلدے ہیں ہک چھوٹی جئی دکان تے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان کیا حال ہن؟ ٹھیک ٹھاک۔ اے دکان تہاݙی ہے سئیں؟ جی بھائی جان۔ کیویں وکدی پئی ہے؟ الحمدللہ، شکر ہے اللہ دا۔ ماہ رمضان دے وچ ساری چیزاں وی آئی پی وکدیاں رہ ڳئے۔ جی جی، وی آئی پی۔ لوکاں نال تعاون کیتے وے۔ بالکل تعاون کیتے۔ ٻہوں اچھی ڳالھ ہے۔ عید دے اتے کیا مصروفیات ہوندی تہاݙی دکان دی؟ انشاءاللہ رش ہوسی، انشاءاللہ مٹھائی ٻاہر توڑی لیسوں۔ اچھا۔ بس مصروفیات یہ ہے کہ نا مہنگائی بہت زیادہ ہے، عوام پوچھ کے پیچھے ہٹ جاتی ہے۔ مٹھائی اب 280 روپے کلو ہے۔ جو غریب لوگ افورڈ نہیں کر سکتے، وہ بیچارے پوچھ کے ہٹ سکتے ہیں۔ اچھا، یہ بتائیں کہ آپ عید کے حوالے سے آپ کو خوشی ہے، آپ کو عید مبارک، آپ کے دوستوں کو بھی مبارک۔ خیر مبارک۔ آپ یہ بتائیں کہ آپ نے مطلب عید کے لیے کوئی خوشی ہوگی آپ کے دل میں تو وہ دوستوں سے شیئر کریں۔ بس یہ ہے کہ جو غریب لوگ عید نہیں منا سکتے، جو مہنگائی کی وجہ سے، اللہ تعالیٰ ہم سب کو توفیق دے کہ ہم ان کی ہیلپ کریں۔ بالکل، یہ چیز۔ جی، زکوٰۃ وغیرہ جو ہوتا ہے، ہمارا حق بنتا ہے کہ ہم اپنے غریب ہمسایوں کا اور علاقے والوں کا سب سے تعاون کیا جائے۔ جی بالکل، یہ بہت اچھی بات کی آپ نے بھائی صاحب۔ اللہ آپ کو خوش رکھے، اللہ آپ کی سوچ کو پوری کرے۔ مہربانی، جزاک اللہ۔ اس کے بعد ہم جناب بات کرتے ہیں ہمارے سموسے بنانے والے بھائی۔ لالا، کیا حال ہے تیرا؟ ٹھیک ٹھاک بھائی۔ سموسے بݨیندا کھڑے، ݙیکھیں کہ نہیں سڑ نہ ونڄن۔ اچھا، اے کیویں بݨدن لالا؟ گھیو چ تلدے ہن۔ اچھا، اے ݙساؤ کہ مطلب اے سموسے جیڑھے ایندے وچ کیا کیا تساں مکس کریندے ہو؟ آلو، مسالہ ہوندا نا بھائی، مسالہ بݨا کے آلو الو ہوندے نے وچ، یا دوآ مرچاں، گنڈے، سارا مکس کر کے مسالہ۔ اچھا، اے عید آلی نماز چوکھی وک ویندن؟ ہاں جی۔ کافی چیزاں وک ویندن۔ چلو یار، اللہ تیکوں خوش رکھے، اللہ تیکوں آباد رکھے، مہربانی۔ تے ہݨ سئیں ڄلدے ہیں، تہاکوں پتہ کہ عید آلی نمازاں دے وچ ہک ایسے ساݙے ݙیوے ہوندن، جیڑھے کہ ہوندن نائی حضرات، انہاں کوں یعنی کہ منٹ دی ویل کائنی ہوندی تے ٹکے دی آمدن کائنی ہوندی، لیکن اڄ کل ہݨ ٹکے دی آمدن ختم تھی ڳئی۔ اڄ کل سئیں منگدے ہن، ٹھیک ٹھاک منگدے ہن، پیسے کڈھے ہن، اوندے بعد محنت ہی کرے ہن۔ ذرا ایویں چلدے ہیں، ڳالھ کرے ہیں، جیڑھے ٻاہروں ہن، ٻاہروں والے حمام ہن، جیڑھے پراݨے، اپݨا سن 2000 دے دور وچ، یعنی کہ ٻاہروں رکھے ہن پھٹے تے اتھائیں، یعنی کہ چھل موچ کر کے پرے کرے ہن، لیکن اڄ کل تے حمام آ ڳئے ہن۔ لیکن اساں ڳالھ کرے ہیں۔ السلام علیکم چاچا سئیں۔ وعلیکم السلام سئیں۔ او چاچا سئیں، کیا حال ہے؟ کرم، کرم، مالک دا کرم۔ کیویں نبھدی پئی ہے؟ جاندے ٻیٹھے سارے کوں، کیا ݙساں؟ کیکوں آندا ٻیٹھے؟ کیڑھا بھیݨ دا چوݙا سی، اوکوں آندا ٻیٹھے۔ اے سارا کم ایہو کرݨ والا ہے۔ کم ایہو ہے۔ اساں ملتانوں آئے تہاݙے واسطے، اساں جیڑھا نا عید مبارک پہلے۔ خیر نال، خیر نال۔ خیر نال، سارے دے منہ وچ مترو چا، ٻیا ݙسو۔ اچھا، اے ݙساؤ کوئی ساکوں عید والی نوار کیا سݨیندے پئے؟ کیا جے سݨے، کھلے سݨویندے پئے، کھلے دا ہار پویسوں۔ سئیں، کھلے والا بندہ کھلے والی ڳالھ کر سڳدے، مہربانی سئیں، ٻہوں شکریہ۔ اوندے بعد نال ہک ساݙا استاد جیڑھا نا چھلی کھڑے بندے کوں، پچھدے ہیں کیویں چھلیندا کھڑے کاکا؟ میں کو ڈانا ونڄ ونڄ۔ کیا حال ہے؟ اور کیا کرنا وہ یار توں؟ اے نہیں کریندا سئیں، ایکوں شرم آندی ہے، پتہ نہیں کیا کریندا رہ ڳئے۔ دنیا پوری رنگ باز ہے۔ چلو۔ ہاں، چل، چل، چل۔ نہیں، بس ہی نے۔ اے فروٹ، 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 فروٹ۔ اے فروٹ والے کوں ذرا کیتی چلو۔ جیویں کہ سئیں تساں ݙیہدے پئے وے لوکاں دے حالات، کجھ لوک تنگ ہن، غربت کنوں تنگ ہن، کجھ جناب خوش ہن، کوئی دکاندار صحیح چلدا پئے، کوئی دکاندار روندا ٻیٹھے۔ کجھ ایسی مہنگائی دی وجہ وی ہے تے کجھ اوندے بعد لوکاں the sale دی وجہ وی ہے تے اوندے باوجود وی لیکن لوک خوش ہن، لوکاں دے دل مرال ہن، اپݨے آپ خوش رکھے نے۔ اچھا سئیں، اساں چاچے ہوراں نال ڳالھ کریسوں، اپݨے وسیب دے لوک ہن، اپݨی ثقافت دے لوک ہن۔ السلام علیکم چاچا سئیں۔ وعلیکم السلام۔ چاچا سئیں، کیا حال ہے؟ وعلیکم السلام، ٹھیک۔ اللہ پاک دا کرم۔ سب کنے پہلے تہاکوں عید مبارک۔ خیر مبارک۔ تہاکوں مبارک۔ تے اے ݙساؤ کہ عید والے ݙیہاڑے وچ کیا حساب کتاب ہوندے، کیا مصروفیت ہوندی ہے؟ بھائی، عید انجوائے کرو نے، انشاءاللہ اللہ تعالیٰ کرم کرے تے روزے رکھے سے پورے مہینے دے۔ ماشاءاللہ۔ تے انشاءاللہ عید اچھے طریقے نال انجوائے کریسوں۔ اچھا۔ لوکاں واسطے دعا کریسوں کہ اللہ تعالیٰ جانا سب کوں عید تے خوشی مبارک دے۔ جیڑھے لوک ٻاہر ٻیٹھن تے ایں ملک کنوں ٻاہر ٻیٹھن، ایں دھرتی کنوں ٻاہر ٻیٹھن، انہاں لوکاں واسطے اللہ تعالیٰ ان کوں صحت یاب کرے اور اللہ تعالیٰ انہاں کوں خوشی نال عید کرݨ دی توفیق عطا فرمائے۔ اساں سارے تہاݙے نال کھڑے ہیں بھرا، پریشان تھیوݨ دی کوئی لوڑ کائنی۔ اوندے بعد جناب چاچا نال ڳالھ کریں۔ چاچا کیا حال ہے؟ چنڳے حال سئیں۔ کیویں نبھدی پئی ہے؟ اچھی نبھدی پئی ہے، الحمدللہ۔ کیا کریندے وے چاچا؟ ایہا مزدوری کریندے سئیں۔ مزدوری کریندے سئیں۔ تے کوئی اپݨی خریداری کیتے، کپڑے شپڑے کیتے؟ کائنی کیتے سئیں۔ نہ طاقت سئیں ہے، نہ کیتے۔ ݙیکھ گھنو سئیں، ساݙے وسیب دے وچ ایسے حالات وی ہن، لیکن ول وی ݙیکھ گھنو، ماشاءاللہ چاچے ہونی سلامت کھڑن، چاچے ہونی خوش کھڑن، انہاں کوں کہیں شے دی پرواہ کائنی۔ لیکن انشاءاللہ کل تساں انہاں چاچے ہوناں کوں ݙیکھ گھنا، اتنا بکھدے کھڑے ہوسن نا، اے سارا دل تے سارا ایمان تے سارا اسلام ہے۔ مہربانی چاچا سئیں، اللہ تہاکوں خوش رکھے۔ جناب، چلدے ہیں ہک اپݨے ساݙے مشہور سبزی فروش تے اوندے بعد فروٹ فروش جناب نال ڳالھ کریندے سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں، کیا حال ہے؟ سئیں، کیویں نبھدی پئی ہے؟ بس ٹھیک ہے سر۔ سئیں، کیویں سیل تھیندی پئی اڄ کل؟ بس سیل ٹھیک تھیندی پئی بھائی جان۔ ماہ رمضان ہے، ٹھیک رمبا رکھے؟ نہیں، نہیں۔ رمبے پچھوں رکھی کر منڈی والے۔ بس مجبوری ہے لالا، بس سارے دی مجبوری ہے، کرݨا پوندے۔ مہربانی سئیں، اللہ تہاکوں خوش رکھے، اللہ آباد رکھے۔ او مسجد والا اینڈ کرنے، مسجد توں چا کے نا۔ ایݙے آ، توں ایݙے آ، توں خود ایݙے آ۔ نہیں، نہیں، پہلے موبائل والے کول پچھو کہ رمضان المبارک کوئی گانے شانے بھرواوݨ آندے ہن کیا؟ گھاٹی والے نال۔ ٹھیک ہے، میں جناب، ہر کہیں دے اللہ، تساں اپݨے حالات سݨدے پئے وے۔ ہݨ جناب چلدے ہیں ہک، واللہ خیر الرازقین، اللہ سب کنوں بہتر رزق ݙیوݨ والا بندہ ہے۔ لیکن ایں بندے نے کوئی پبلسٹی کائنی لکھی۔ اے بندہ اللہ تے توکل رکھݨ والا۔ ڳالھ کریندے وے، کیا حال چال ہن انہاں دے، کیویں نبھدی پئی ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا سئیں، کیا حال ہن؟ اللہ دا شکر۔ کیویں نبھدی پئی ہے؟ اللہ دا شکر ہے۔ صحیح نبھدی پئی ہے؟ او۔ عید کیویں گزردی پئی ہے؟ الحمدللہ۔ سب کنے پہلے تہاکوں عید مبارک۔ خیر مبارک۔ دوست ساݙے جیڑھے ٻاہر ݙیہدے پن، انہاں واسطے کوئی پیغام ݙیسو؟ بس ٹھیک ہے، پیغام پیغام ہے۔ دعا ݙیسو؟ انشاءاللہ۔ اللہ تہاکوں خوش رکھے، آباد رکھے، اللہ تہاݙی روزی برکت پاوے۔ چاچے ہونی سئیں کاروبار تے ویندے پن، پچھدے پئے کیڑھے کاروبار تے ویندے پئے؟ کاروبار کیا ہے؟ ہک منٹ کھڑ، وینے ول ݙسیسن ساکوں۔ بولے سو؟ چاچا ایݙی وا۔ مہربانی سئیں، مہربانی چاچا، ٻہوں شکریہ، جزاک اللہ۔ جناب، ڄلدے ہیں ہک موبائل شاپ تے، انہاں کول پچھدے ہیں بھئی عید واسطے کیا پیکج کڈھ کے آئے وے تساں ساݙے صارفین واسطے، ٹیلی نار، جاز جیڑھے وی ہن، مطلب انہاں واسطے کوئی اچھا جیہا پیکج گھن کے آئن یا کوئی ہے یا کائنی رمضان مبارک تے، تے انہاں دی کیویں سیل تھئی ہے، کیا لوڈ شوڈ دا حساب کتاب انہاں نال ڳالھ کریندے ہیں۔ السلام علیکم سئیں، اجازت ہے سئیں؟ بالکل ہے سئیں۔ مہربانی سئیں۔ اچھا، سب کنے پہلے تہاکوں عید مبارک۔ خیر مبارک۔ دوست ساݙے جیڑھے ݙیہدے ٻیٹھن، انہاں واسطے کوئی پیغام، کوئی عید مبارک، کوئی تحفہ؟ بس خوش رہون سارے، نماز پڑھن، عوام دی خدمت کرن۔ اچھا، اے ݙساؤ کہ ماہ رمضان تہاݙا کیویں گزرے تے کیویں سیل تھئی؟ شکر الحمدللہ، سیل ساݙی پہلے وی ٹھیک تھیندی، رمضان شریف وچ ماشاءاللہ بہت اچھی سیل تھئی ہے۔ اچھا، عید آ ڳئی ہے، عید کیونکہ اڄ چاند رات ہونی ہے، اوندے بعد کل عید ہونی ہے، تے عید دے حوالے نال کوئی کمپنیاں نے کوئی پیکج وغیرہ کڈھے؟ کوئی پیکج نہیں کڈھے، جیڑھے پہلے چلدے پئے ہن، اوہی چلدے پئے ہن۔ جنہوں سئیں دعا ہے صرف، ہر طرف دعا ہے، کیونکہ ساݙی ماشاءاللہ حکومت ولوں ہو جئی ہے، اللہ آباد رکھے، اللہ خوش رکھے انہاں کوں۔ تے اوندے بعد جناب اے ہے سئیں قصبہ مڑل، اے ہے قصبہ مڑل دے لوگ، اے ہن قصبہ مڑل دے کاروبار، اے ہے قصبہ مڑل دی حقیقت۔ تے اوندے بعد ایویں ہی اساں کافی شہراں دی، کافی چوکاں دی حالات تے واقعات تہاݙے سامݨے شیئر کریسوں۔ تے انشاءاللہ جیڑھا نا تہاݙے نال سارے سانجھے کریسوں۔ پریشان نہ تھیوو، اساں تہاݙے نال ہیں۔ باقی دنیا کوئی ہووے نہ ہووے، چھپے رستم تہاݙے نال کھڑے۔ جناب، انشاءاللہ ہݨ دی ایں جگہ دے لحاظ نال اساں ہر شے تہاکوں ݙکھا ݙتی ہے، ہر شے تساں ݙیکھ گھدی ہے۔ ماشاءاللہ بڑی خوبصورت مسجد ہے، بڑی مشہور مسجد ہے قصبہ مڑل دی۔ تے ہݨ دوستو بھراوو، اساں تہاݙے سارے کنوں اجازت چاہسوں۔ اڳلا پروگرام، اڳلا شو، اڳلا چوک تے اڳلا شہر ݙیکھݨ واسطے ساݙے چینل سبسکرائب کر گھنو تے ساݙی ویڈیو کوں لائک کر کے ساکوں داد ݙیسو۔ اللہ سوہݨے دے حوالے۔